ڪڙهي وڻ ٻريا، ٻريا رنگ رتول. تو پڄاڻا سپرين، منهنجي هينئڙي اچ نه هول. ڪيئي جي قول، سي سگها پارج سپرين. ادبي خط سان ۽ هي خط اسان کي لکي اماڻيو آهي سينٽرل جيل حيدرآباد کان غلام محمد ٿيٻي. ڏاگهن ڏيرن ڏونگرن ٽنهي ڏنم ڏک، سي سڀ ڀانئيم سک ايڪانت ڪارڻ هوت جي. مور جي ادائن جهڙو انداز ۽ برسات جي بوند ۾ ڀنل گلاب جي وکريل خوشبو جهڙو آواز نوري آباد مان پريت جو پنڌ ڪندي جن به ماڳن مٿان ساڃاهه وند سماعتن تائين پهتو انهن سڀني پنهنجن پراون ديسين پرديسين رٺل پرتل سڄڻن کي چنڊ سان چڪور جي چاهت جهڙو سلام شال قبول پوي. ادا بشير تنهنجي آواز جي تند سان اهڙو ته ناتو جڙي ويو آهي جهڙو سنڌ ۽ سنڌوء سان. تنهنجي پروگرام جي انتظار ۾ ٿڪل روح ريجهائيندو رهندو آهيان، پر جڏهن هوائن جون ڪنواريون ادائون نشريات سان هٿ چراند ڪنديون آهن ته سڄڻ ڄڻ اکين کي گجگوڙ سان ڀريل ڪڪرن کان ڪاوڙجي واپس ويندي نظر اچن ٿيون ۽ پوء ڪجهه مٽيء جي مهڪ جهڙا دوست جن ۾ شاعر دوست راجا رستم پالاري، ارڙهن مئل موريجو وفا، سومرو لاهوتي، محبوب بگٽي ۽ عاجز عبدالحڪيم جاکرو پروگرام کي رڪارڊ ڪري پهرين پيار جي سوکڙي وانگي مون کي ڏيئي ويندا آهن. جن کي آئون به ساهه ۾ سانڍي رکندو آهيان ۽ دل باغ ۾ بهار جي موسم جيان مسڪرائيندي رهندي آهي. هلندي هلندي وڇڙي وياسين، ٺهندي ٺهندي اجڙي وياسين، وقت جي طوفان ۾ يار پراڻي آکيري جيان اجڙي وياسين. بشير ڀاء ڪڏهن ته ذهن سوچن سان سفر ڪندي اهو سوچيندو آهي ته شام جا حسين لمحا اڄ به اڪيلائين جي آڌرڀاء ۾ بيٺل آهن، ڀلي سانوڻ سنڌ سان وفا ڪئي هجي پر روح جي ريگستان ۾ آس جو راڪاس اڄ به رقص ڪري ٿو. ڪينجهر کان ڪارونجهر تائين اکين جي جوڙن جا محبتي سفر ڀلي جاري هجن پر اڪيلائي ۾ المنظر به پرين سواء منجهيل ڄار لڳندو آهي. ۽ ها بشير! ۽ ها بشير! جڏهن وقت جي واچوڙي ۾ اميدن جون اجرڪون ٻيائي جي ٻير ۾ اٽڪي پون ۽ ڪلفت جا ڪنڊا وڻ ويڙهي وانگر جڪڙي ڇڏين ته ڇڏائڻ جي ڪوشش ۾ لفظ لڙڪ بڻجي اندر جي اکين مان ٻاهر نڪري ايندا آهن ۽ پوء زماني جي لفظن جا تير منهنجي ذهن جي هرڻي سان سري عام جنگ ڪندا رهيا ۽ منهنجي من جون ميارون خالي مياڻ ۾ منجهي رهجي ويون. غربت ۾ ڏنل تحفا غرور جي وڻ تي چڙهي اڇلي ڇڏيائين، پر هن جي ڳچي مان ٽٽل ڌاڳو اڄ به منهنجي وهاڻي جي وجود ۾ سمايل آهي. دل جون تمنائون ريشمي رومال بنائي جن کي ڏناسون، اهي ڪلفت جي ڪانڊيرن ۾ ڦاٿل ڏسي، جھڙ مان نڪتل انڊلٺ جهڙا احساس به ڇڏي ويندڙ ريل کان پوء پهتل مسافر جي ساهن جهڙا لڳا. خوشيون لفظ بنائي جن زبانن کي ڳالهائڻ سيکاريوسون، اهي تيرن جي شڪل ۽ نفرت ڀريل نگاهن جي وياج سان واپس وٺڻا پيا. نقابن ۾ نقابي نقاب رهجي ويا. حجابن ۾ حجابي حجاب رهجي ويا. هزارين ڳالهيون هيون من اندر مگر نگاهن جا اشارا بند ڪتاب رهجي ويا. سوا سڄڻ ويون گذري بهارون باقي سيارا ۽ ان جا بس عذاب رهجي ويا. کسي ويو زمانو خوشيون سڀ اسان جون ڏنل هن جا تحفا دولاب رهجي ويا. غلام ها گسن تي وڇايا نيڻ پنهنجا اهي سڀ اڌورا ئي خواب رهجي ويا. ها ادا بشير. ها ادا بشير تنهنجا پروگرام ٻڌندي جڏهن الهه جڙيو ڪلهوڙو، سڪندر جان سنڌي، شاعر راجا رستم پالاري، بابل پوڙهي رند وفا جانوري ۽ مٽيء جي ماڻهو جا ادبي خط ٻڌم ته مون ناچيز کي به قلم کڻڻ جو شوق جاڳيو. بس ڪجهه ڪچا پڪا لفظ ڪوتاهي جي معافي سان اوهان ڏانهن اماڻي رهيو آهيان. اميد ته نگاهن جي روشني منهنجي ڪاغذ جي ڪاراڻ تي ضرور پوندي ۽ مصروفيت جي محلات مان لهي ڪجهه سڄڻن ساريو ته وقت جي وهندڙ ڍنڍ مان ڪنول جهڙا لفظ جھڙالي موسم ۾ اوهان کي ڏياري موڪلبا. آئون تنهنجي آواز جو عاشق سپاهي غلام محمد ٿيٻو، سينٽرل جيل، حيدرآباد.